ٻاہروں مچھر ہی بڑا لڳا پیا ہے۔ ٻیلی سپرے نہیں کردا میرے خیال، میں آکھیا تاں ہے میں سپرے لیا کے کر چھڑ یار۔ ٻیلی ساݙا بس جیڑھا۔ ٻیلی بھائی آپ دی مرضی کریندا ہے۔ اینوں اساں آکھیے کہ ساݙی تاں منیندا ہی نہیں، وی کوئی سپرے یا کوئی ہوندا ہے، بندہ چلو کرے۔ یار بڑی گرمی ہے یار، بڑا پندھ کیتا ماں دا سٹے نوں ملݨ واسطے۔ او اتھے سانوں کیاں ٹکر جاسی۔ چل آ، اوندے کول یار سݨنے دوڑے مائی، اوندا بڑا ناں سݨیا اساں، اونوں ملݨا چاہنے ہیں۔ ماں دا بھرا سٹے نوں۔ دیہاڑی دا بڑا ناں ہے۔ ہاں جی۔ چل کے سݨنے دوڑے مائی۔ تے چل کے کوئی میاں ݙوہڑے ماہیا سݨنے آں بھرا کولوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عابد صاحب، کیا حال ہے؟ کیا حال ہے سائیں؟ سائیں، تہاݙا رانا الیاس صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک۔ بڑا میں تیرا ناں سݨیا بھئی، ماں ساݙے پاکستان دا ماہر فنکار بݨیا ہویا ہے۔ دعا کیتی کرو، اللہ خیر کرسی۔ اساں آئے ہیں بھئی چلو کوئی ݙوہڑے ماہیا سݨا وے بھرا کولوں۔ تابعدار، تابعدار۔ بڑے چینلاں تے کیتا ہے، جی ہاں۔ کسے چوں فائدہ نہیں لبھا۔ صحیح۔ تے ہݨ ساݙا ہک بھرا ہے امجد منصور ملنگی۔ جی۔ تے اساں اپݨا چینل بݨایا ہے، او ماشاءاللہ سنگر وی ہے پیا۔ صحیح۔ تے بلکہ دوستاں نوں دسیا کرو بھئی یار، لائک we کیتا کرو، شیئر وی کیتا کرو۔ صحیح۔ ہݨ جیسا ہݨ جو رہی وے کلپ بݨاوݨا ہے، کوئی گانا آوݨا، ساݙا کوئی پروگرام ہونا ہے، ساݙا اسے چینل تے آیا کرسی۔ صحیح۔ ٹھیک ہے؟ لیکن مہربانی کیتی کرو یار، تساں دوست سارے شیئر وی کیتا کرو، لائک we کیتا کرو۔ تے ہݨ تساں کی ہے حکم؟ میاں کوئی سانوں کوئی سݨاویں آ۔ تابعدار۔ ایں ایݙے میدان وچ آؤ، آپاں جناب بھراواں نوں جیڑھا کجھ ہویا تابعدار سݨا ݙیندے ہیں۔ اچھا، ہݨ تساں، تہانوں کوئی ݙوہڑا شوہڑا سݨا۔ بالکل، ایسا ہی میں پار کر کے آیا۔ میں تابعدار۔ ݙوہڑا شوہڑا سݨا۔ اساں میں حاصل پور چ آیا، بھرا دا ناں سݨ کے۔ چل۔ جگر اتے ہتھ رکھ کے کیتا ڈھول جدا، ڈھول جدا نالے ݙتیاں ڈھیر دعائیں۔ واہ واہ۔ جے تئیں واپس نہ ولیوں رہسن کملے دیاں سر تے ٻاہیں۔ واہ واہ۔ کردا گھا وطن ہے، رب تیری عادت ہے، یا لڑیا سبھا وطن ہے۔ واہ واہ واہ، ماں دا مایا۔ سپ رڑدا ول کھاوے، ایݙا چنڳا کون ہووے، جیڑھا ماضی کملے نوں ڳل لاوے۔ واہ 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 واہ۔ بس نہ ڈھولا میتھوں دور وے، نیڑے نیڑے لا پکھیاں۔ میں ہاں بڑی مجبور وے، نیڑے نیڑے لا پکھیاں۔ ویکھاں راہواں کوٹھے چڑھ کے، میں تاں ہو ڳئی کولا سڑ کے۔ ݙس تاں سہی کوئی قصور وے، نیڑے نیڑے لا پکھیاں۔ میں ہاں بڑی مجبور وے، نیڑے نیڑے لا پکھیاں۔ پیار دے وچ بدنیتی کوئی نہ، غلطی وی میں کیتی کوئی نہ۔ پیار دے وچ بدنیتی کوئی نہ، غلطی وی میں کیتی کوئی نہ۔ ݙس تاں سہی کوئی قصور وے، نیڑے نیڑے لا پکھیاں۔ میں ہاں بڑی مجبور وے، نیڑے نیڑے لا پکھیاں۔ امید ہے تہانوں بھراواں نوں بہت اچھا لڳسی، ٹھیک ہے۔ اگر سر تہانوں اچھا لڳے تو سانوں شیئر وی کرنا ہے، کمنٹس وی کرنا، سانوں دسنا ہے۔ اگر تہانوں اچھا لڳے دوبارہ تہانوں اس توں اچھے سݨاواں گے، ٹھیک ہے۔ پاکستان زندہ باد۔ ٹھیک ہو گیا سر۔